نو پشومانا پشومانی کتا نو پشومانا پشومانی کتا کھم کھم باز نادانی کتا نو پشومانا پشومانی کتا کم کم باز نادانی کتا شے پیما سر نکشتا مکوا شے پیما سر نکشتا مکوا من حیانی درتگو آنی کتا گو نکبتا باری ملگانی رما من وطا کونجے خراسانی کتا کوانے کندیلے گوانی بال تک شب تہارا روز مہکانی کتا زندگی بیدار سے زندہ بنی ہر مردگاں لاشے کورزانی کتا زندگی بیدار سے زندہ بنی مردگاں لاشے کورزانی کتا وقت شوانک قرار کانچے گسا وقت شوانک قرار کانچے گسا میہرے گرکا نگہبانی کتا چی بروسا سائے گا کوپا بدا چی بروسا سائے گا کوپا بدا قاضیہ جندے قرآنی کتا شپا تہنا گنجیریں آزمانا من برزا لاسیں استارا کی گندہ سہیلو تیر بندو کلکشانا گو سنجانی لوکیں مائکانا بناکن کجروازیں ملگاں کاؤش کپت گوشان چپیں چولانی آواز گدارے نود شنزن ترانگانی گدارے نود شنزن ترانگانی کپا من بستگیں روچانی آتا کھجا بارے شتن پیشی زمانے کھجا بارے شتن پیشی زمانے بشکی دور نوبت گیر کایا بشکی دور نوبت گیر کایا مجولی کپگی شیطان کلی آراریتی بکٹ لینی گرکی تشکی ہڈکی جی ترککانی برے وراندو پینی کی بلوڑی برے مستانی ریکن گرائش برے ذرین برے جھوٹی چھپے میں وزرے باری کے تاہاں پیک دمبر تگیں مرگے کسانے پنیم سوئیں گلیڈے بتگیں گل تمامی نیم روچاں جنگلاں ویل شمشتن کودکیں پادانی تراول نزانت امروز چیئے درد چیئے نزانت نیکو بدے برورد چیئے نو وحدے پاد لونجانا مقبرہ جوانی ربط بینام لیاراں ترا پیری ہزارندہ سلامیں خدا موز کسانی کی یاد کہتے میتگاں سرت کگیں بو محربیں دل سوچکی سچنو ہندولیں کمانی سرشما مرگا کدو بجے تگا یک آشناگے سرنیت چندن وساچن تی توامیں قبلہیں بروان شنکانی شما آوڑے وطن وائے تئی گزانی وامدارے پران جیتی اگربتی گونگے بہو بسا پکر پداک جیگی دے لاسن تروسا دوش کی بوتے نہ ہوتی امبوئے غزانی سرا بانو توتی بازرے بچانی موزاتی جو ساروں کے جرکا مشببا بانو نزستے موک مزری چاکلیٹ جندے پرک شودے نشودے واد رنگی گل زمین گندے اگر سرکیل چمہ گردتے من جسم و جان چکارے کندر کا کتے وابا من تندے گتے پر وابا منا گفت تک بڑھے